ماين سان ڪير پڄي سگهيو آ؟ هي ڏند هتي پيا ڪڍو، گهر ۾ ڪنهن جا ئي ڪونه نڪرندا آهن. ٻوساٽيا پيا ڏسان رو، سڀني جا سو منهن لٿا پيا آهن. ها مايون ڪيئن ڍؤ ڪري پيون کلن. ڇو جو مرد ته ويچارو کلي ڪري کلي به نٿو سگهي نه، نه ته رات جو گهر ۾ ته حساب ڏيڻا پوندا نه، ڀئي اتي ته ڏاڍا ڏند ڪڍي پئي کلي. فون ۾ گوگل ٿيندو آهي نه، ان گوگل کان توهان ڪجهه به پڇو، ڪو به پرشن رکوس، ان پرشن جو توهان کي جواب ڏيندو ڳولي ڪري. 15 20 سيڪنڊ ان گوگل جو چڪرو گهمندو آهي پر جواب ڏيندو آهي. ماين کان توهان ڪو به سوال ڪيو، دنيا ڀر جي سوالن جا جواب وات تي ائين ٻوٿ تي پيا اٿن ڄڻ کانگهارو. ها هنن کي رڳو اڇلڻو آهي، آ ٿو ڇڏي ڏينديون، اهو ڪونه سوچينديون ته هي ڌڻي ڪٿان ڪٿان لنبجندو. حقيقت اٿو، هڪڙي ٻه مايون ٽينشن ۾، ها ٽينشنون ته گهڻو مردن کي ويچارن کي، ڌنڌن جا سور مردن کي، ها ڌنڌن جا سور مردن کي، اسٽاڪ جا، اسٽاف جا ۽ مسواڙن جا، بئنڪن جا، سڀئي سور مردن کي، ماين کي آهي ڇا؟ ها ڪي شاديء ۾ وڃو سياري ۾ مرد ويچارا ويندا ته ڪوٽ، سيٽر، وري مٿان ٽوپلا، هو ڀولڙن وارا پائي ويندا. ڪنهن مائيء کي توهان شال به ڪونه ڏٺي هوندي پاتل. اها رڳو پنهنجون ڊريسون ڏيکارڻ ۾. ها پوء جنهن سان نه ڳالهائيندي هوندي ان جي به ڀر ۾ وڃي پيهندي. ۽ ڏي ته خبر ڪرشما، تون ان ڏينهن بابلاڻين جي پارٽيء ۾ ڏسڻ ۾ ڪونه آئي هئين. معنيٰ تون منهنجي ڊريس ڏس بڇڙي، ان جي ڪجهه ساراهه ڪر ته ڇا پائي آئي هئين. حقيقت آهي، آزمائي ڏسجو، نٿو پڄي سگهجي ماين سان. ٻيو ته ٺهيو، مان ان جي ٽينشن ۾ ويٺو هوس، پر هڪڙي ڳالهه پرماتما ڏني آهي، مرد جيڪڏهن ٿورو به ٽينشن ۾ هوندو آهي نه ته ان جي گهر واري کي معنيٰ زائفان کي مرد کان چئوڻي ٽينشن ٿي ويندي آهي. ڇو جو آهي ته آخر اڌ شرير. مون کي جو ٽينشن ۾ ڏٺئين جيا. پهرين ته مون کي غور سان ڏٺئين. وري منهنجا ٽي چار چڪر ڦيريون پاتئين. چوٿون ڦيرو جيڏي مهل پورو ٿيو، اچي ڀر ۾ بيٺي. مون کان پڇيائين قرب سان چيائين هيڏانهن هڪڙي ڳالهه پڇانء؟ مون چيو پڇ نه. چيران، سچ ٻڌايو ڪلهه بازار مان ڪنهن جا موچڙا کائي آيا آهيو نه؟ چندي، بڇڙي بڻ جي، مان ڪو لچو آهيان، ڪو لوفر آهيان، ڪو گنڊو آهيان، ڪو موالي آهيان، ڪو شودو آهيان. اڙي مون کي ماڻهو ڇو ماريندا جيا، تون اهو پڇين ڪيئن ٿي؟ چي هن پاسي وارو ڳٽو ڳاڙهو اٿو انهي ڪري. اڙي ڳٽو ته هيڏانهن به ڳاڙهو آهي نه. هيء لالي ته مون کي جنم کان مليل آهي. جيا منهنجو پيء مون کان به سهڻو، منهنجي ماء مون کان به سهڻي هئي ۽ جيڪڏهن هيء لالي آئي آهي ته اها انهن مان آئي آهي. چيائين نه پر هن پاسي وارو وڌيڪ ڳاڙهو اٿو. منهنجو برساتي موسم آهي، خبر اٿئي مڇر ڪيڏا ٿي ويا آهن. ڪلهه هڪڙي مڇرن جي سڄي ڄڃ اچي هن منهنجي ڳٽي تي لٿي هئي. گيسٽ هائوس سمجهي. پوء انهن مان اٺ ڏهه اچي ويچارا ورائي به ويا. انهن ٻه چار چڪر هنيا ته ان ۾ ئي ٿوري ڳاڙهاڻ وڌي وئي آ. تون مون کان پڇ ئي ڪيئن؟ هل. وري ڪڏهن اهڙو سوال پڇيو ٿي ته ٺونشا هڻندوسين. هيئن هٿ جوڙي ڀڄي وئي سڌي رڌڻي ۾. چي ڪڏهن اڄ تائين مان توهان سان ڪو پڄي سگهي آهيان؟ مون چيو تڏهن به جن ڪوششون ڪندي پئي اچي. هل قلندر ڪو ڪڍنئي. وئي ته هلي رڌڻي ۾ پر ان سان ان جي ٽينشن ٿوري گهٽجي. ويچاري رڌڻي ۾ وڃي چانهه ڪاڙهي، سا به نجي کير جي، جيئن پيئي ته ٿورو ٻل ٿئيس. چانهه جو ڪوپ اچي مون کي ڪرمن ۾ رکيائين، چي هيڏانهن ڏوگهه. چانهه جو ڪوپ مون کي ڏنائين، وري ويهي رهي منهنجي اڳيان. مان صوفا تي ويٺو آهيان، وري پٽ ۾ وڇائجي وئي فراس وانگر. پٽ ۾ ويهي ڪري وري پڇيائين، چي هيڏانهن. جي ڳالهه پڇان؟ مون چيو، پڇ. چيائين، تان وڙهجو نه. مون چيو، ڪٿي ٿو وڙهين؟ چيائين، تون ڳالهيون اهڙيون چرين جهڙيون ڪندينء ته پوء وڙهندوسين به. چيائين، نه نه، هاڻي سولي ڳالهه ٿي پڇانو. چيائين، مان نه ته سنڊي ايندو آهي ته تان ٺينگ ٽپا پيا ڏيندا آهيو. اڄ الائي ڪهڙو ڪارو سنڊي آيو آهي. جو صفا ٻوساٽيا پيا آهيو، هيڏانهن ڇا ٿيو اٿو؟ مون جيڪو سکا ڪئي اهي آ، ڀئي مون کي ڪجهه ٿئي ۽ تون اڇو وڳو پائين، هي چئي ڏاڪو اچي لٿو اٿو، زبان ماڻهو شڀ شڀ ٻولي، ڪا به مائي ڪا سوچيندي آ ڇا ته ڀئي مان وڌوا ٿيان؟ پوء مون چيو چنتي مون کان ڇو ويٺي پڇين ڇا ٿيو اٿو، ٿئي ته وڃي پڻهين کي ٿئي. ماڻهي کي ٿئي. چي وري گهمي ڦري سڌا منهنجي مائٽن جي مٿان ٿا اچي ڪرو. مون چيو ٻيو ڪيڏانهن وڃان؟ چي مون رڳو منهنجا مائٽ ڪڍڻا. مون چيو ٻيو ڪنهن جا ڪڍان؟ منهنجا ته مري ويا. چي نه پليز ٿورا ٿڌا ٿيو. ڪا ٽينشن آهي ڇا؟ مون چيو ها منهنجي لاء جيا سڀني کان وڏي ۾ وڏي ٽينشن تون آهين. چي مون ڇا بگاڙيو آهي؟ مون چيو تنهنجي چڪر ۾ اچي ڪري پاڻ ڪار ورتي. چي پوء ڇاهي دنيا پئي وٺي ڪار، ان ۾ ڇا ٿي پيو؟ مون چيو ڪار به جيا ڪو ڏيڍ ٻي لکي واري ڪونه ورتي، ساڍي ڏهين لکي واري تويرا ڪار ورتي. چي پوء ڇا ٿيو، ماڻهو بي ايم ڊبليو پيا وٺن، تو ته وٺي وٺي به اها تويرا ورتئي نه؟ مون چيو پر ساڍي 10 لک مون وٽ هئا ڪٿي جيا، مان ته هئس ئي ٻي ٽي لکي وارو. ڪو منهنجو پيء نارائڻ داس ڪونه ڇڏي ويو منهنجي لاء ساڍا 10 لک، هئا ئي مون وٽ 3 لک. چي پوء؟ مون چيو پوء ڇا، بئنڪ جي لون ڪرائڻي پئي. ستين لکي جي. چي پوء ڇا ٿيو؟ ٽاٽا برلا به ته بئنڪ لونن تي پيا هلن، جي تو 7 لک کنئي ته ڇا ٿيو؟ مون چيو جيا پوء انهي جو هر مهيني قسط پئي ڀرڻي پئي، 25,000 رپيا مهينو. اڙي چي پوء ڇا ٿيو؟ لون تو کنئي آ ته قسط به توکي ڀرڻي پوندي، ڪو پڻهين نارائڻ داس اتان سرڳ مان اچي ٿوري ڀريندو. چوان ٿو نه ڪجهه به پڇوس سوال جو جواب ته ٻوٿ تي کانگهاري وانگر پيو ئي ٿس. مون چيو اٺ قسطون مان ڀري چڪو هوس. چيائين پوء ڇا ٿيو؟ انهي کان پوء؟ مون چيو انهي کان پوء ڇا؟ جڏهن نائين قسط ڀرڻ جو وارو آيو، تون وئين هلي پيڪن ۾. پيڪن ۾ وئين معنيٰ هتان ٻوهارو ڏئي وئين. ٿلهي ٿوري وڌي. ٻه چار اٺ ڏهه وڳا ٺاراهيندي، ڪو ٻارن جا وڳا، ڪو ماڻس لاء، ڪو پڻس لاء، ڪو ڀاڻس لاء. هتان ٻوهارو ته هتان ئي لڳندو نه. تو هتان ٻوهارو ڏئي وئين جي انهي چڪر ۾ منهنجي اها هڪڙي قسط چڙهي وئي. مون ڪونه ڀري. چيائين پوء ٻئي مهيني کڻي ٻه قسطون ڀري آ نه. منهنجو ٻئي مهيني ته تون واپس اچي ڪرمن ۾ ڪرين نه. هيڏانهن اسڪول مان ٻارن جا اسڪول کليا ته انهن جون فيون ڀريون. انهي چڪر ۾ ٻي قسط به چڙهي وئي. چيائين پوء ٽئين مهيني کڻي ٽي قسطون ڀري آ. ان ۾ ڇا ڪنهن مار ڪٽ پئي ڪئي ڇا؟ اڙي منهنجو جيا ٽئين مهيني ته برسات چالو ٿي وئي نه. جولائي اچي وئي. پروگرام بند ته دڪان جا ڌنڌا به بند. انهيء ڪري چئي پوء منهنجي پوء چوٿين قسط چڙهي وئي. چئي پوء چوٿين ڀري چار گڏ ڀري آ نه. مون چيو جيا اها چوٿين قسط ڪلهه ئي ڀرڻي هئي، ڪونه ڀري سگهيس. بئنڪ وارا آيا، ڪار ئي ڇڪي کڻي ويا. چئي پوء جڏا ڀيڻا جڏا، اهڙا جڏا ڪم ڪندي ته ائين ئي ٿيندو نه، ماڻهو نينو نه وٺي. اڙي مون چيو منهنجي نينو، او منهنجي پورٽيبل جيا، ڀلي منهنجي ڪار بئنڪ وارا کڻي ويا، پر مان تڏهن به خوش آهيان. چي خوش آهين؟ مون چيو ها. چي پوء هيء پاروٿي واڱڻ جهڙي شڪل ڇو ڪري ويٺو آن؟ اڙي مون چيو جيا مان ته ائين پيو سوچيان ته چنڊي جيڪر توسان شادي به مان لون تي ئي ڪيان ها ۽ تنهنجي هڪڙي به قسط جمع نه ڪرايان ها. جيا پوء ته توکي تنهنجا مائٽ ته گهٽ ۾ گهٽ کڻائي وڃن ها، منهنجي ته جند ڇٽي وڃي ها.